ইবাদত আল্লাহ তাআলা সুবহান রাব্বিল কারীম কালমা না পাইছনাই যায়াহ করব কি কিউকি ইস মাহে রমজান হোস যোসে তারবিয়াত কি কোরস আলে খাতির তারবিয়াত কি মোগা তারবিয়াত কি কোরস ইয়োসু বেমো সাথি ইয়োস হামদর তগম খার সাথি ইয়ে নাসি পয়গাম দিউ যোসে পয়গাম ত্রয়ু গো এ আল্লাহ তাআলা সিদো বান্দো ওয়ালে রুজো সুবন্ত শামন আল্লাহ তাআলা আজ বলতে জুতি আল্লাহ তাআলা সিদি দরবার আমল কিউ নিরাই আফাল মেসন্দ মুজে রব সুবন্ত বলতে ই কোটি মাহে মেনে তরাকাস আন্দার তিলাওয়াত কে সুন্দর নওয়াকিল সুলতান খারা জিকর আজকার এ সুন্দর ই থজমন মাইশাআল্লাহ পতি জুরি বরাবর বি সুবন্ত উস্তাদ ওর মাহে রমজান কি তুমি পয়গাম দি ইন মাহে রমজান নামাজ পড়ো মাহে রমজান পড়তে জিকির ইলাহি মাস আল্লাহ তাআলা সুন ইতাআত করো আজমাত উস পে রুজ দাও ইমো হন সোন রব সোন বালার সোন হামদার সোন গমখার সোন ইয়ারি তিয়ারি করো কোন জাতি জুল জালালে হযরত আল্লাহ জালা শানু ইবন বারা ইমান আল্লাহ তাআলা বশার বুঝনাওন সুরা আমিন সুরা আয়াত নম্বর 15 তুল আকর জানার ও বয়ান করেন ইন্নাল লাযিনা ক্বালু রাব্বুনাল্লাহ বেশক ইমান মুতাওন সোন রব ছু জাতি জুল জালালে হযরত আল্লাহ সোন বারা মুশকিল কুশা গমখার مشکلات موسم لحاظ موسم کس انداز اس پہ مکمل یقین تو بروس آسم نا یہ سوری رب سن طرف یہ رب سن حکم سی سی مت سی زان ات مز کیا بھلائی آس ات مز کیا بہتری آس سانے خاطر رب خود گو رب فرما یوں مون میون سن رب کن ذات ذو جلال حضرت اللہ پتہ غلط اوڑیو تم مستقام ہو اور پھر کر اندار اور پھر کر استقامت رب کر بیان ان کے بشارت اگر نہ دالو علیہم الملائکت ایمن امتن پر چھو رب سن ملت نیزل بسان ایمن افکت پر یقین آز بروس آز تسور پارنا مشکل کشا شکر زار جسو جلال حضرت اللہ تخافو ولا تحزنو اس وقت خدا سے حکمت پر حکمت پا لیا نہ ربا مولا رمضان پر تو
مگر دوستو یہ وقت چھو تیزی سے گزرا یہ موت یہ زویو غنیمت اور نیک اعمال کرنس مس کرو جدوجہد نیک اعمال کرنس مس کرو کوشش ہر حالت اندر تھی اللہ تعالی سے خیر عبادت مس کرو کوتوہی کی دوسترا تیرا حق اندر چھ مشان انسان خاطر قرار پتہ دو پتہ شام اگر نہ جب اس مسلمان سے خبر کر نصیحت کر اور اس قیام مدد دوش اچھا اس مسلمان اس ذرہ ذرہ سزا اور تمام لچ پائیں پائیں دوش کی دوہ پیٹھ مساک اوکری یہ سون آرندہ اوکری سیٹیشن تو تو جانت کیا جو جانت میں ایسا اوکری سیٹیشن مسلمان اس کیا سب کو تو دنیا آس اندر کیا ہے حتاج بہت یہ اس پوش کو لیکن دوہ درا اس چیز یہ اگر نہ دلیل کہ وقت کوتا چھ پائی سب دلیل من کہ وقت کوتا چھ کم گسا اس مش کیا جی اپ کو تو چھ بیان کر تو نبی محمد رسول اللہ پتہ چھو یہ دلیل دوہ حاضر اس اندر ذات تو مو کی چلا کہ وقت کوتا چھ تین جس اس مش نیرا کم ہج سات چھ دوہ گسا کم گھیان چھ دوہ گسا لہذا پجے اس کوشش کریں اسی نے کہا ہمارا تو یوسف نے یوسف لب ہے نے یوسف نے تم سے گفت اس کو سے سانے سے الہ واقع تو سے تکلیف ہوا تو کہ سر کی ذریعے کہ نہیں بیت میں ذریعے یہ تو بڑا غلط رسال لیا اللہ تعالی سے جو بند یہ تمام سورہ کی ہار اگر میں سمجھدار ہیں اس کو کرنے والے خاطر نیکی کرنے والے خاطر بدین اس پر روزنے والے خاطر جو بہترین مواقع ہے سبحان ہم کرا اور اللہ تعالی نے بیان کر کہ یہ انسان ایمان میں جھل رہا ہے اے تمام مسلمان جسن یہ کا یاد تھاون اس والے نے مولا اس رحمت والے حفظ یہ سے جس بہرا ور گئی ترہن دول یا ترہن دول نماز دعا ذکر تلاوت قران سے اندر مشغول روز اللہ تعالی زبر کو اس پان پان پیش پر پار ہج اس کو واد رپس پروردگار ای پر مار رمضان سے وفادار ہو ای پر اس مار رمضان اس باجماعت نماز پڑھان ہو ای پر اس مار رمضان اس نیک اعمال کران ہو ای پر اس مار رمضان اس سنت خیرات کرن ہو بھلے اس وقت مار رمضان پر دی جو حصہ ہے انشاءاللہ تو یوں یہ مار رمضان جو گزرے مائی شعبان تندر میرے یوں دعائیم یوں ادا یاد بیڈو سانے ذہن بند ہے گویا کہ یہ ویس علماء کرام سے کرام بیان یہ ویس موسم خزانے کے پانے وقت ہے یہ موسم خزان چلا گا ناو پر چلا گا یہ چھو ویس کیا ہوئی پس اس پولیس پر پانے وقت ہے وہ ویسا یہ بچہ ہوانے وقت ہے یہ بلو بندی بل کر یہ بھی کیا کیا ہوئی خاموش میں شعبان پاتے سا رونکی سو وزر سشمن نظر یہ ہونا سے اللہ کی اثار بھی چھو اللہ تعالیٰ سے واپس گسو اور اثار بھی چھو رمضان میں نماز اندر کھلا گسو بیاق سوال چھو رمضان تو غیر رمضان اس مدر تزار رمضان تو غیر رمضان اس مدر تزار مسلمان یو شخص لکن اس رمضان کی حالت اس نے ماہی رمضان خطوانی حالت اس تکا ہو چکا رہا مشان چھو مقابل چکر مانی رمضان پتر لب چھوانی کوہی چکار سستی ہم چکار اور زور چھو مسلمان مزار جمعہ دو دور مشید دیون زور پر سو زور ہوئی اگر سارے بات چکایی ہو مشید اس پورا سے اگر اس پر اس پر شوق آجا اور اس پر اس خدا سے حکمت تاریہ دار آسا ہو یہ چوشا ہفتر بزر آت لو اس پر اس کوشش کرنے بھائی میں مشید اللہ کرنے او سر تو ہی ایک پر ماہ رمضان اس نے اس بارے کو تو یہ جمعان اگر تو جس ماہ رمضان پر جمعان اس نے یہ رمضان ہوئی یہ بھائی کہ اگر سو چیز سر تو ہی نہیں سر سوشتی شاہ کرتے ہیں شکار شکار چیز اور یہ اس میں سانتر چیئن اچھی نی کی نشت دور دوران فرد کارا رمضان چھو رہے ہیں زمان آر عبادت توب دیگر نیک آمار اتار کو اس ماہ رمضان اس نے شاید مہدر ماہ رمضان اس نے مسلمانوں عزیز اس کے یہ کہتے ہیں پانے اس جہنم اس نیبر
اچھا ماہ رمضان پتہ مسلمان ماہ رمضان مز تہ مسلمان اچھا ماہ رمضان پتہ انفاق فی سبیل اللہ کر اچھا ماہ رمضان پتہ تم نیک اعمال کر حیا روش باقی چیز روش باقی اعمال روش کیازی اللہ تعالیٰ تمام رقم گزرو یہ تو رب العالمین ماہ رمضان گزرو تب پروردگار ماہ شوال تب ماہ نعمت گزرو ماہ زندگی گزرو تمام رقم روح سکاتی سل جلال حضرت اللہ جل شانہ مگر اسہ بس اخ نیکی کر اس ماہ رمضان اس پر شرمیہ دوری پتہ عید پر نماز با جماعت اسہ تو ماہ نہیں کہ اس کے شمار کر اسے نیکی نہ مار دی تو یہ چیز کر دو ذہن میں نہ اخ میں تم کوئی تلاش کہ اللہ تعالیٰ ہم کر روز آئے موجود فرض گھر سے زبس لاؤ تم تک تکون تو یہ بھائیو اطاعت گزار تہم نس تقوی پر تہم نس اللہ تعالیٰ سن خوف پر یہ ہی چیز چھو اللہ تعالیٰ پانیر بندنش یا فرم کیونکہ نس تقوی نس خوف سانے دلوں میں درام اچھ مسلمان اچھو واجی کشیر اس حالت پھر واجی اس حالت پہنے سے ہم تسند ہے یہ کہ ایک نوجوان پر موج کا تو سوئی نوجوان ڈرگ شکار بنے اور ڈرگ تس اگ شکار ورن اس لانت اس اندر برد کالی بس گرفتار گئی مگر قوم علماء چھ بس پنی شکم پرستی بچاؤں نے خاطر پنی یہ بچاؤں نے خاطر ممبر رسول استعمال کر کھالی بوچ انسان چھ گزم جمعہ میں بوزا کیا یا اس فیس بک کھلا ہو اگر بوزا واسطہ قرآن حدیث اچھا اصل قرآن حدیث کچھ ہو اس مانا جنو کرے جون یہ چھے اس مانا جنو کرے جون یہ علماء اکرام چھے ان کو بھی زمدار تکاہ جوان کے اول رکھ اس کو جوان کے اول رکھ اس شکار یلی من نصیحت بوزنا یلی من جمعہ تو بس اچھا بوزنا وہ اچھا سن تزا اچھا سن لگا ہی فیس بک کرتے افسوس ہی ان کو رخ اور نوجوان چھے علی من شیعاتی کسلان کے گرفتار گئی دویو واقع یوسی خط سندر پیش ہو شاید اس نے نگر سندر یہ معصوم نوجوان یم ماہ رمضان سے اعتکاف سندر میں رائے سکون اس سانی خاطر عبرت اس سانی خاطر موعظہ اس سانی خاطر نصیحت اے منچو لوگ یم رائے بیچار رائے اندر اس کا جب اس پر مردگار موت لکھنی ہوئی مگر ڈرگ کرنے والے کی ڈرگ نہیں باز جیون غلط کرنے والے کی مجھے غلط کرنے نہیں باز جیون نوجوان سے مجھے روزر تو نہیں باز جیون کوئی کیا مسلمان گئے گل کیا اور بیان کر صادق المسیح پیغمبر محمد رسول اللہ یہ گل کیا آپ کا سن شہاد جنت ذات سو جلال حضرت پروردگار کریں کہ من شہاد کو در جاتا پروردگار کریں کہ من جنت کو پھر نہ اس کا کہ اس قبر میں ان پر رو کہ نہ لاہی کہ ان کریں صبر چلی آتا تب تو شان آپ اس پر تو حکم نہیں یہ من آپ سے اندر کی پروردگار کہ ایک گل کی آسن پشان دریا و بچ سو جس کے ملا شباب جس کے گاوان کے ملا واپس پروردگار دان چھیے قوم کے لیڈر قوم خدیم قوم نوائز سب کے لیے تک قوم زین اتفاق قوم زین تصور آخر پانون ملائیو سواز پر قوم زین سے مسلمان یا کیا کرتا بس یہ چھتا آئیے تو لڑا فساد مسلمانو اس پیسے یہ وہ واقعات اونش نصیحت حاصل کر رہے پانا وہ تمن سوچی واقع رات آز گیسے اس پر شکر گزاری کر پروردگار اس تیر بسے تو سلام تے بیچار رائے اس کا ایک سبر موت پر موزا جسو جلال حضرت کجن اس پر پروردگار ان کی من تقریب والوں کو در کہتے جسن یہ جدا آخر کس اجتماع جو کہ بہت عزت بوش یہ کیا زمائی بھی روز ہے تو یک جا ہوئی دنیا یک جا رہی ہے دنیا پردگار اصاب جمیر کہ من لگا کرنے بہت عزت سب جمیر رہتا کہ من تر جانتا تو پھر نہ ہو سکا برا یعنی از برد بکسر وہ کی فرمان بھی جائے سورہ احقاف اس حال میں ان الذين قالوا ربنا الله بیشک کی وہ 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 سور رب سے رب العالمین اپتر استقامت دار اس پہ وقت و فرا خوف علیہ والا ہم یہ ضرور ہے یہ راستے کرو کی خوف کرو کی کم صحیح مسلم کی حوالے پر بیان محمد رسول اللہ سبحانہ بن عبداللہ اقسم کی وصیحت نظر محمد رسول اللہ سر فرموز قل آمین جب اللہ فرماؤ میون ایمان بس رب العالمین
خلائص پر چھ ایمان روند اگر اس بات اس کو روند نا رسول پارن ہا خوشی و خوشان چھتی دنیا سے مسائل مشکلات یون پر چھے کس مسلمان اک صبر کر بس صبر مگر شکنا چاہ رہے ہیں ام مگر شکنا وقت اس کا نصف کر رہے ہیں کہ لاسنم گھم کی ماسنم کا پریشی مگر عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کرم بیان اچھا ساو درکی بن رسول اللہ سرستان امسی قدر نسیح ہے نسیح کیا کہے فرمان اگتنم خمسن قبر خمسن پانچ چیزیں پر حفظ پروفیسر دی گنیم پانچ چیزیں جو پانچ چیزیں پر گنیم نسیح کر کے بشاک سے بڑ نمبر ون پر بیان شباب کا قبر ہر مکا جوانی زنگی بڑھا کر تو گنیم جوان چھو یا جوانی منز عبادت حقق کریو یا جوانی منز قرآن اشتراوت حقق کریو یا جوانی منز رتع عمل حقق کریو بجرس مز حقق نفت کریو لہذا زن تے جوانی بینی من بڑا پا بڑا بجے آو پتہ لے پیپی آو سیدشی آو جو گسر پتہ لے حمانی یہ مسلمان یہ گزر حقن تے بچی دی ایلیس کے سامنا بچان آتو کامرس دو ہے زنگن دو ہے باقی تاکاری میں تو گزر کس مگر اس نوجوان چھے کہ تو لے نوجوانی پوئی دی ہم اسی جوانی زن تے گلی من بجے بڑا پا بڑا نمبر زبر ہم کسی ہے وہ صحت تک قبر سب میں کا صحت تندرستی پرزن جگہ نہیں ہے صحت مندی چاہیے رب جی فراغ کرو صحت مندی کرو تا کا عزت دی غنیمت یہ اللہ تعالی سے عبادت اس مندر جی صحت مندی ہے جب صحت مند باس تو باو چھو اکبر آئی نے عبادت کو اکبر آئی نے مجد کو پر کیا تک صحت اس کو ہے پر دل گھمور شرکت اللہ تعالی کے تمام بیمار شفا آج تیم گھمانی آج تیم وبائی امراض سماج اس اندر ہو بچوئی تیم دو چھوئی کس انسان حیران بس اللہ تعالی بچوئی اور چلی حکم دیل کے دمار تو چاہ سن گزرو ہو لہذا جان دی صحت مجھے گھنے وقت کہنی برو کیا مال دو یہ صحت مجھے اندر کو سکتا رہتا ہوں آج دنیا یہ وقت چی تیزی سان میرن بہت سے شروع اللہ تعالی شمار کو مقرر کس انسان سے پر دو اچھن پسرور تعمور پتنا من گج من دون گورنمنٹ نے یہ چاہیا رب فرمان یہ ایک نبرہ ہوگی سے آخر سنا پا اگر مقرر مقرر پوچھو سے پر ہوگا بلا آگے پھر نصیب کرو اس وہ دماغ کا قبر پکرے گا مالدین زب سے گنی من قبر دو یہ زمالدار آسا حشار کے بچہ آج آسا چاسی حد کر بیلنس ملوزم کیا آس نہیں باغات کیا آس نہیں مالدار آسا سزو تن پرزن دی گنی وقت مال دی یا تو محتاج کس اللہ اکی مال دی اس تو باور کے دے تین خرچا ور ور رسول اللہ تعالی سے بات کرتے غریبن غرواتن پتھر کے تے مدد کرو عزت دی گنی وقت مال دا چھو دس رمن جی مال تو بڑا بڑا کر مار بڑا سنو مزے وہ خراج کا قبل شب لیتا فرصت وقت زن دی گنی وقت مجبوریت دو فرصت چھے ہوں نیچی کیا آبا کوئی کیا آبا پانی چھیا لئی نش دور نش زمین اس پر نسلوی چگائی بھی مگر یہ کہ اللہ تعالیٰ نے اسی مشین حضر کی آپ پر آگا داس یہ کہ سب پر وردی کر دل کھلا ہو آنے جنہی بیٹی کیا آبا ملازمت کی بہا جائے تو سوئے مگر پانچ خاندار کیا آ یا یہ کہ زبر شکر گزری کر اللہ تعالیٰ سے یہ کہ سب مشین بہت نیار ہوئے آیا ہو اس نے بستا ہوئے پانوی اگر نیار ہوئے پانوی آیا ہوتا ہے انا جی سرٹرز بہت میں ہوں تو پڑا یہ کہ دوست کا مٹر گا سکتا یہ کہ اس میں کوئی آجی کوئی آس پروڑا دوں یہ کہ اس میں تمام لمحات مشین مزی بولا آ رہے بیٹو ویسر یسر نہیں کے ساتھ کی کر رہا یہ کہ سوئے کی یسر بھیلے یہ جو وہاں بھیلے ہیں کیا بھیلے لہذا زرم گنی ہونا دیا خرائط مجبور یہ دنوں تو جب نسیت کر رہے کے بھی شخص ہے ہر وہ سوا خیال کا قابلہ موتی یہ اسی زندگی کر رہا بن آتا موت پر زرزی گئی تھی زندگی شکل کجا آسان تیم ام نائی مزرز کجا اروان آسان تیم اندل آسان گر کجا اراد آسان تیم اندل آسان گر وہ ایک اپور اروان رو باقی اروان رو یہ حضر زرزی گئی ہوتی زندگی موت آو من کہ موت چیزو فرمان تو باقی ایسو یہ حضر زرزی گئی ہوتی موت آو یہ حضر یہ موت یہ اللہ تعالیٰ فرض آئے اس کا کلمت گرد کے حضور آمد سمت خاک و سجد روزو تاکہ تحیمان سے سپاہی
сказали без гриба. Так вот, Иисус, так вот, Господи. Так вот, так что вот, когда я на суд говорил. Так вот, я мазах, перед тем, когда я на суд. И мы алфазан говорил. Так вот, а забыл? Барман сарман. Гальман. Мы же вон мутан пани гейм. Бабан, им чиз гадзи бани вот так вот. А что так вот, Иисус? Халал чиз бантан. На, Абдаллах ибн Масуд чуван таква хазабан айтафа яси. Аллах Таала сенин ахкамын из мукаммал итаат кар. Аллах Таала сенин ахкамын из мукаммал пайрави кар. На фармонини кар йохай го таква. Йохай го таква. Анан Аллах Таала сенин хукмус барьянган сувазари. Хаян из дур, хан из дур. Асхето, его таква. Бо осу чанчан из лоб, банан из лоб, бройон из лоб. Чонту тутон мяны жилоб. На фармони кады гай бу такво. Ва ай юз гара хала юмса. Итарам дасия тулай басутра баян. Такво аго вия. Чикара хадайсин зикир. Хадайсин зикир. Хала юмса мадар бушра авакна. Инвар ахи намаз бор, джума намаз бор. Дегаран дес бушти. Шам бор ту хаптан бо бушти. Хаптан бор ту суду бо бушти. Игор такво ати. Такво аси ячин инсанас. Е ахи намаз бор. Яси би намаз кадр таяр болдур. Эмисаз кадасы ди хукку бочунгаса о забана си зикр си тал розар яди кадасы. Я ва юш кара палайка. Ана жайсара шукур бу зори хан. Хаз бо яла ча алхамдулилла. Ажи заминдар мун тарайша. Кадара гасти ни. Кадас ки. На эзга самар конша. Пачура басе тя. Я хэлт. Аллах пакер мисал бад ну пас. Я Açmazın zahiri doğrusu kaçsa olur. İşte kolaysız rahmet. Ve de kaç oğlanın. Ay yetmiyor lan bu nağar diyordu. Oh. İki sıman bir. Emin rahmet okuyor sıman. Doktor kumani bantın yetsa. Ölçem diye nasıl olsun falan. İki sıman. Kabul kesa kolaysız benim rahmet. Su içi rahmet karo. Aşak payı eski şahsın baka. Zaman sile. Kolay sile. Bir sonra ruhut rahmet. Mosul tamriyat rahmet. Mosul bana rahmet. Mosul tiyem karun. İşte kız ihtiyar dünyasında. Sandı. Kalas gönül de. Yen yüz ya su. İhtiyar şükür zâdi zülcelâli. Hazreti. Bana bak. Yusun ruhu tavır hatta sütlemi süt. Anız var ya vardım tay ruhu tırabzi var ya sütlemi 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 میں پر آئی دی مبارک کے علاوہ سورہ حدید رکھ بیان کرن علم یعنی للذین آمنوا کیا آونا با ایمان سوک کیا آونا با ایمان سوک اس وقت ان تکشا قلوبهم لذکر اللہ یہ دل خوزن کام پر اللہ تعالیٰ سے نصیب علامہ ابن تیمیہ رحمۃ اللہ شاندار قول سنا کو دیے تم حج سننا دے کے حوالے علامہ ابن تیمیہ نے لکھا تھا من و انسان فی دنیا یجد فی قلبه ذکر اللہ علامہ ابن تیمیہ نے لکھا دنیا اس میں چھ انسان اللہ تعالی سے ذکر سے و ذکر محامد ہے خدا جو ہم سنا بیان کرتے سے و اعلی خدا سے نعمت پہ غور کرتے سے وعبادته من الرزة يش عمزين رزة خسر الله علامة تنجيش لأبن أك إنسان حسن شو دنيا اسمه خداسن ذكر كرنسو خداسن حمد صلاة بيان كرنسو تاند نعمة تكبر دون فكر كرنسو جلسن مطاع شكوات غسر يش رزة شكوات غسر سوشن بيت كل چيز سن خسر غسر كيس إنسان اس إنسان تن نگس عمد سكون يحسي سكون خسر بيضا اکس انسان چھو رزق ایمان کی مٹھاس حاصل کس خدا سے ذکر سے تم شو اس سن چھو نہ سن سو دنیا کا سن کھاو جس اس آج کا سب سے زیادہ کے انسان کی ہدایت توفیق کی ہمت دل پر اور دلا مجھے سلی سلی بھائی ساتھ تھے پتہ ہی نماز والا سکون اس لطافت اس آرام سے میرا دل یہ بچ توحید پر زینت پر تے نواز تھوڑے بس بیٹھے پاک کے انسان پاک پروردگار اتو چھو وہ انسان کے مسلسل ایمان کے پاک کے دسا
ఎల్లెస్ నిద్రైతే అంటే బాగా పట్టి పగలు సొన్నత ఆ ముష్కలను పట్టుకోండి. మీరు పట్టు ఈమాను శాస్త్రీయ చేస్తారు అలా మీకు తగ్గించిన కారణం తమన్ ఫదాసిన్ జిగ్నసు ఫదాసిన్ హందుసన బయాన్ కర్నసు తమన్ నియామత పడి గోర జిగ్న కర్నసు తమన్ ఇబాదత్ కి జరి దిలసన్ జిస్ మిఖాస్ బస్ హలాల్ కి బాద్ గసన్ సుజిన్ బీ కుల్ చీజ్ కి గసన్ గసన్ నా అబే కత్తే యా ఇమాన్ కి మిఖాస్ దునియా మే సారి ఖుద్ కుం బీ ఖజాన్ యహై కత్తే లో ఇబ్ని తయ్యే రఖల్ ఇరాదియన్ తమన్ ఇమాన్ కి మిఖాస్ ఐ కోతర్ బోర్ దునియా మే జిత్నా చీజ్ ఇమాన్ ఎలు దిల్ ఇమాను మిఖాస్ చలవన్ ఎలు దిల్ ఇమాను మిఖాస్ చ హాసిల్ కసన్ సుజ ఫోర్ నా ఫార్మలీ క్రిస్టు కుజురి వాపస్ ఇవన్ ఎమిస్ జద బరాబర్ దల చ కసన్ ఎమిస్ తుహ్ వాస బరాబర్ రజబ్ చ యాకల్ రైమహుల్లా ఎలే కి ముస్లిమానస్ ఇమాను మిఖాస్ చలవన్ ఎమిస్ ఫోర్ ఫదాస్ నా ఫార్మలీ క్రిస్టు కుజురి కలవాహత్ మాసూస్ కసన్ ఇదా నమాజ్ పెట్ మిసాల్ కి తో పెట్ ఇక్కడ సామిష్ ఎలుస్ ఇమాను మిఖాస్ చ హాసిల్ కల్పన్ నమాజ్ ఇదా నెవర్ ఇజ్ కోసన్ కోసిస్ గబత్ కర్నిష్ ఇజ్ బసా ఇజ్ జహర్ ఇజ్ కోసిస్ జమీన్ దన తీర్ తామ పక్కే ఇజ్ కోసిస్ స్పేస్ జమీన్ దార ఇజ్ హవాత్ తామ బేర్ తక్కస్ బి కుర్స్ ఇజ్ ఇమాన్ ఇజ్ హజర్ కి హజర్ ఇజ్ బసా కుర్ కి కోసిస్ తక్కీ బాత్ ఇజ్ యా తమన్ ఇజ్ ఇమాన్ ఆఫ్ ఇజ్ హజర్ కి హజర్ తమన్ ఇజ్ బై హజర్ తి యూసుఫ్ అలై సలాత నసీబ్ కలము పండు పట్టు ఎవరు ఫలాయిస్ రోజు దాని సృష్టి కరం తోహిని కరం గఫల పర్దావ కరం తీ ఫుచ్ బనాని ఈ బ్యూచ్ నిపాక్ సే కాలు బనా సే కాలు ఇమతి కుంత సోతు ముది ఈమాన్ గవాజ ఫైస కసం కిహి కలము పోడ అస్మత లా ఇలాహ ఇల్లా ముహమ్మదు పచ్చే కి ముస్లిమాన్ సారి గఫల తరావ ఎమిరి గరీబి సియా హర్ హాల్ సు గఫల తరావ ఉస్తారు అన గరీబి అనవర్ బరాబై امیر بناوا بول کر رہا ہے نا اور ایمان وحید علی نظر علی رضا کے اس کے اندر سوال سوال کا کون رس خل یجد طعم ایمان من یاس اللہ عز من ہز سنن ایمان غزر ایم خدا سے نا پر بول سنن ایمان غزر اس خدا سے نا پر بول نہیں گئے ایمان سے جواب دیو نا سنن ایمان غزر اس نا پر مان بلا من حمد الواسیہ اگر نا پر نہیں یوس نا فور مول اعلان تے کرے تے نبی ایمان مزر ایمان مزر اللہ کچھ بیان کرن اسو رہی کس آیت اندر ٹائم سٹم بانی مختصر ہو گئے رب فرمان علم یعنی الذین امنوا کیا او نبا ایمان رب کیا او نبا ایمان سے بات ہوئی انت اخشا قلوبهم من ذکر اللہ ایمان دل کو تو انجل کا پر پتہ سے یاد اسو مسلمانوں کا بزرگ اس آیت مبارکہ اس آیت مبارکہ یہ فضیل بھی عیاس زندگی رب تقدیم اور آیت اس تفسیر سے اندر چھو عبد الرحمن کیلانی لکھن رحمہ اللہ تبر ایماندار ایماندار میں دل خدا سے صحبت تو خدا سے ذکر سے تو جو تقویٰ سے چندر ہم کیا ہوئے مطنر بھی آسان دل آسان دل او لکن من دل تا تبی اپنی کی بس سب کت یہ سب کت چنی کی تنہا یہ راسا راک چیز یہ خدر ہے یہ نبی شم دنیا مز نیارن یہ نبی شم دنیا مز رقصت کرن آہستہ آہستہ وقت گزر تا سلسل چل لکن اس طبیعت خدا سے یاد رجوع کر لگا سام یہ من تبت خدا سے ذکر یاد ہو دن خدا سے یاد ہو دن جہرس مسکی ہے تقویٰ بگائے پرسٹو خجور
Атасыз бата отыр жарасын деп жарымдан самай десенде. Атты кан, атты жайрадыри, атты бе халай гасын самай десенде. Ат айлы келген сандар бил ұлы. Мусалман, бил қызыз. Мұнафиқтан ең қандай қалған қайыр бар деген хал. Өте қатамын алым яни лиллазина аман. Кана байман сұхбат өйке ان تخشى قلوبهم لذكر الله فداسي يادني غافل روزم يشوف سلاموي فداسي يادني غافل روزم يشوف سلاموي فكيف انسان دربن سكت ان شرطت قران قران بدون قران سر في الدنيا هذه سبحان شيطان بقى سكت يلمس فداسي يلي فداسي يادني غافل روزم اون دينج سكت بن اسكي بس فجور كل داخل قسم اللہ یہ شہر اندر مشہور کم تن کے لیے آیت مبارک تلاوت علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا اون با ایمان اس وقت کیا اون با ایمان اس وقت کہ یہ دل کام کر یہ دل خودر خدا کے ذکر سے تمام ان آیت مبارک شیرین انداز بیان امیر یہ بروز امس کر گئی یوتا اثر امی وچھیر تو ہم کر رہا ہوں خزیر میں آیاز یم ساتھ یہ آیت مبارکہ بوز اور ان کرن میں یہ آواز ہوت اے رو کی فرما لم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ہو نما ایمان اس وقت تو یہ دل کو تر کام خدا سے یاد سے اور جب ان کی لانے میں لگتے ہیں قال الخزيب بن عياض قال لما زبران اشعواز قران اشعايف كي عند صوت قرم طوب قال ان دعك زليم بيش طرف قرم ام بدو قناع ذكر الهي من مشهور امس كي نيل سرات دعك ماي مشيطا يصور كي غروان امس كي حسن شي سناكو خطر ناق مو دروس مدر ان آيت مبارك بدل امه زندگي الله تعصير الله عشر مجيد كي عالا حسر زندگي تبدي احسن وصيحه ايت مبارك بسان قد رسيل حضرات نسون زندگی کا تمنی یہ لوٹن جی یہ طور جی کرن بناو دی زندگی اس کی زندگی کا طریقے وسادے تم تکنیک کی ہوائی کا حضرات میں بروزگار تم کر روزگار اتا میں مزدور کر پن نہیں ہوئی میں مزدور کر پن نہیں ہوئی ہم نے لگا کو پریشانی کر کو ان کا مال پریشانی کو انسان کو تمام بیمار پر شفا اللہ تعالی نے حکم دیا لہذا استغفر و اتوب الى المستغفر انه هو الغفور الرحيم